ئەسسالامۇ ئەلەيكۇم، قەدىردان كۆرەرمەنلەر! سىلەرنىڭ دىققىتىڭلارغا قازاقىستان ئۇيغۇرلىرى كانالىدىكى خەۋەرلەر پروگراممىسىنى ھاۋالە قىلىمىز. ھۇزۇرۇڭلارغا قازاقىستان ئۇيغۇرلىرىغا مۇناسىۋەتلىك يېڭىلىقلارنى سۇنماقچىمىز. سىلەر بىلەن خەۋەر بۆلۈمىنىڭ يۈرگۈزگۈچىلىرى شاھنىزا ئەزىز قىزى ۋە ئېسىجان ئادىلجان ئوغلى. سەمىمىي خەۋەرلەر بىزنىڭ كانىلىمىزدا. Ассаламу алейкум, дорогие зрители! Вы смотрите программу «Новости» на канале «Казахстан Уйгурлары». Предлагаем вашему вниманию новости и анализ материалов о жизни уйгуров Казахстана. С вами ведущие блока новостей Эсиджан Адылджан оглы и Шахниза Азиз кызы. Здесь делают честные новости. ھۆرمەتلىك كۆرەرمەنلەر، مۇقەددەس رامىزان ئېيىنىڭ ئاخىرقى كۈنلىرى يېتىپ كېلىپ، روزا ھېيتى يېقىنلاشماقتا. مەزكۇر ئۇلۇغ مەيرەم ھارپىسىدا بارچىڭلارغا ئاللانىڭ نۇرى ياغسۇن دېمەكچىمىز. Благословенные дни Рамадана прощаются с нами и дарят чудесный праздник Ураза Айт. Поздравляем всех зрителей нашего канала и желаем мудрости, сил, терпения, отваги, уверенности и благословения Аллаха. Пусть будет мир и счастье в ваших домах. Депутатом Мажилиса парламента от Ассамблеи народа Казахстана 28 апреля избран Закиржан Кузиев, сообщает Центральная избирательная комиссия. По итогам выборов Закиржан Кузиев набрал 259 голосов, что составляет 60,94% выборщиков. Его соперник Виталий Тварионес получил 30,12% голосов. Ещё 5,88% проголосовали против всех. По сообщению официальных СМИ, президент Казахстана Касым-Жомарт Токаев также проголосовал на этих выборах. Закиржан Кузиев избран депутатом Мажилиса от АНК вместо выбывшего Владимира Тохтасунова, депутатские полномочия которого были досрочно прекращены в марте по состоянию здоровья. Закиржан Кузиев является крупным предпринимателем, автором разработок более 25 изобретений, являющихся объектом интеллектуальной собственности, также обладателем медали «Ерен еңбегі үшін». ئاپرېل ئېيىنىڭ ئىككىنچى يېرىمىدا ئۆرلىۋ ئاكسىيونېرلىق جەمئىيىتىنىڭ ئالمۇتا ۋىلايىتى بويىچە كەسپىي تەرەققىيات ئىنستىتۇتىنىڭ ھۇزۇرىدا جۇمھۇرىيەتلىك ئۇيغۇر ئېتنو مەدەنىيەت مەركىزى يېنىدىكى ئۇيغۇر مەكتەپلىرى بىلەن ھەمكارلىشىش ئانالىتىكىلىق مەركىزىنىڭ ئەزالىرى بىلەن ئۇچرىشىش بولۇپ ئۆتتى. ئۇچرىشىشقا ئاتالمىش ئىنستىتۇتنىڭ مۇدىرى گۈلشات ئونلانبېك قىزى ۋە مەزكۇر ئىنستىتۇتنىڭ كۇرستىن كېيىنكى قوللاش ۋە مېتودىكىلىق ياردەم كۆرسىتىش لابوراتورىيەسىنىڭ مېتودىستى سايلىگۈل ئابلەسەنوۋا، جۇمھۇرىيەتلىك ئۇيغۇر ئېتنو مەدەنىيەت مەركىزى يېنىدىكى ئۇيغۇر مەكتەپلىرى بىلەن ھەمكارلىشىش ئانالىتىكىلىق مەركىزىنىڭ رەئىسى كارلىن مەخپىروف، فىلولوگىيە پەنلىرىنىڭ نامزىتى رەھمەتجان يۈسۈپوف ۋە ئۇيغۇر ئاۋازى گېزىتىنىڭ بۆلۈم باشچىسى شەمشىدىن ئايۇپوۋلار قاتناشتى. باش قوشۇش جەريانىدا كارلىن مەخپىروف ئانالىتىكىلىق مەركەزنىڭ مەقسەت ۋەزىپىلىرى، بۈگۈنكى كۈنگە قەدەر ئاتقۇرۇلغان ئىش پائالىيەتلەر ھەم كېلەچەكتە ئەمەلگە ئاشۇرۇلىدىغان چارە-تەدبىرلەر توغرىلىق ئەخبارات بەردى ۋە ئۇلارنى ئۆرلىۋ ئىنستىتۇتى بىلەن ھەمكارلىشىپ ئۆتكۈزۈشنىڭ مۇھىملىقىنى تىلغا ئالدى. ئانالىتىكىلىق مەركەزنىڭ ئەزالىرىنى ئىللىق قارشى ئالغان ئىنستىتۇت مۇدىرى گۈلشات ئونلانبېك قىزى جۇمھۇرىيەتلىك ئۇيغۇر ئېتنو مەدەنىيەت مەركىزى تەرىپىدىن ئاتقۇرۇلۇۋاتقان ئىزگۇ ئىشلاردىن خەۋەردار ئىكەنلىكىنى تەكىتلىگەچ، كېلەچەكتە ئۇنىڭ تەركىبىدىكى ئۇيغۇر مەكتەپلىرى بىلەن ھەمكارلىشىش ئانالىتىكىلىق مەركىزى بىلەن بىرلىشىپ ئىشلەشكە ئىشەنچ بىلدۈردى ۋە ئۇلارغا ئۆزىنىڭ مىننەتدارلىقىنى ئىزھار قىلىپ، ئىشلىرىغا ئۇتۇق تىلىدى. В здании Дома правительства Республики Казахстан в секретариате Ассамблеи народа Казахстана Карлин Махпиров встретился с заведующим секретариата Ассамблеи народа Казахстана Ерланом Абдыкасовым. Приоритетом обсуждения были проекты, имеющие отношение к сфере образования и культурному обмену. Со стороны АНК подобные инициативы находят всестороннюю поддержку. Затем в здании Министерства образования и науки Республики Казахстан прошла плодотворная встреча с руководителем управления содержания и методологического обеспечения дошкольного, среднего, специального и инклюзивного образования Назирой Кабдуллаевной Абдрахмановой. В ходе состоявшейся встречи обсуждалось развитие системы среднего образования, необходимости повышения роли методистов, внедрение института ротации, усиление требований к получению учениками качественного образования. قىزىل غەيرەت 19-مەكتەپ گىمنازىيەسىدە جۇمھۇرىيەتلىك ئۇيغۇر ئېتنو مەدەنىيەت مەركىزىنىڭ يېنىدىكى مائارىپ كېڭىشىنىڭ رەئىسى شېرىپجان ئىلياروفنىڭ ئۇيۇشتۇرۇشى بىلەن دالغار ناھىيەلىك ئېتنو مەدەنىيەت مەركىزىنىڭ رەئىسى توختاخۇنوفنىڭ قوللاپ-قۇۋۋەتلىشى بىلەن داڭلىق شائىرىمىز ئىلى بەختىيارنىڭ 90 يىللىقىغا بېغىشلانغان شائىرنىڭ شېئىرلىرىنى يادقا ئېلىش ئونلاين كونكۇرسىغا تالغار ناھىيەسى مەكتەپلىرىنىڭ قاتناشقان ئوقۇغۇچىلارنى مۇكاپاتلاش رەسىمى ۋە ئاباي نامىدىكى قازاق مىللىي پېداگوگىكا ئۇنىۋېرسىتېتىنىڭ پروفېسسورلىرى ۋە ئالىملار توپى بىلەن ئۇچرىشىش بولدى. ئۇچرىشىشقا تالغار ناھىيەسىنىڭ ئۇيغۇر تىللىق سىنىپلارنىڭ ئوقۇغۇچىلىرى، ئاتا-ئانىلىرى، مۇئەللىملەر ۋە تالغار ناھىيەسىدىكى پائالىيەتچىلەر ئىشتىراك قىلدى. С 21 по 22 апреля в образовательных учреждениях Алматинской области посёлков Шарын, Таскарасу, Долаты, Аксу и Каратрук прошли синхронные акции литературно-поэтического вечера «Казахи и уйгуры — братья. Государственному языку уважение, родному языку верность». В мероприятии участвовали работники отдела культуры, учителя и учащиеся школ, общественность района, поэты и писатели, а также активисты аналитического центра по сотрудничеству со школами с уйгурским языком обучения при Республиканском этнокультурном центре уйгуров. Уверен, что проведение на постоянной основе подобных синхронных акций будет способствовать дальнейшему укреплению гражданско-патриотической и духовно-культурной консолидации общества, осознанию подрастающего поколения важности сохранения мира, дружбы и общественного согласия, формированию культуры толерантности, сопричастности к реализации программ руководства страны по укреплению стабильности, независимости и казахстанского патриотизма в построении нового Казахстана, сказал по этому поводу руководитель аналитического центра по сотрудничеству со школами с уйгурским языком обучения. مېنىڭ ئانا تىلىم ئۇيغۇر تىلى. مۇستەقىل قازاقىستان دۆلىتىمدە ئانا تىلدا بىلىم ئېلىشقا كەڭ مۇمكىنچىلىك يارالغان. شۇڭا مەن پۇرسەتنى پايدىلىنىپ ئۆز ئانا تىلىمدا بىلىم ئېلىۋاتىمەن. ئانا تىلىمدا بىلىم ئېلىۋاتقىنىمغا 10 يىل بولدى. مېنىڭ ئويۇمچە، ھەر بىر ئىنسان ئۆزىنىڭ ئانا تىلىنى، خەلقىنىڭ تارىخىنى بىلىشى شەرت. مانا مەن ئانا تىلىمدا بىلىم ئېلىپ، خەلقىمنىڭ تىلىنى، تارىخىنى ۋە ئەدەبىياتىنى ئۆگىنىۋاتىمەن. ماڭا ئانا تىلىمنى دەسلەپ ئاتا-ئانام ئۆگەتكەن. ھەر بىر ئائىلىدە مۇشۇنداق بولۇشى لازىم دەپ ئويلايمەن. مېنىڭچە، ئانا تىلغا بولغان ھۆرمەت بىرىنچى بولۇپ ئائىلىدىن باشلىنىدۇ. ئۆز ئانا تىلىنى بىلگەن ئادەم ئۆزگە تىللارنى ئۆگىنىشتە ھېچقانداق توسالغۇلۇق بولمايدۇ. ئەكسىنچە، ئۇ باشقا تىللارنى ئۆگىنىشتە ياردەم بېرىدۇ ۋە شۇنداقلا ئادەمگەرچىلىككە، ھەقىقىي ۋەتەنپەرۋەرلىككە يېتەكلەيدۇ. ھازىر زامان تەلىپىگە بولا ئۈچ تىل ئۆگىنىش چاقىرىقلىرى ياڭرىماقتا. ئەلۋەتتە، تىل بىلسەڭ ئالەمنى تونۇيسەن. لېكىن بۇ ئۆز ئانا تىلىڭدىن بېزىپ كەت دېگەنلىك ئەمەس. تىل ئۇ ئۆز مىللىتىڭنى سۆيۈش، قەدىرلەش، كىملىك ۋە ئۆزۈڭنىڭ نېچۈن ئىكەنلىكىڭنى ئىسپاتلايدىغان، ھار-نومۇس، شان-شۆھرەتنى قوغدايدىغان قورال. ئۆز ئانا تىلىنى چوڭقۇر بىلگەن ئادەم ھاياتتا چوڭ ئۇتۇقلارغا يېتىدۇ دەپ ئىشىنىمەن. دىلناز باراتوۋا ئۇلۇغ ۋەتەن ئۇرۇش يىللىرىدا بىمەزگىل نېمىس فاشىستلىرىنىڭ قولىدا ۋەتەن ئۈچۈن، ئۆز خەلقى ئۈچۈن قۇربان بولغان بوۋىسى ئېلىشا مۇھەممەتوۋنىڭ قەبرىنى 81 يىلدىن كېيىن نېدېرلاندىيەدىن تېپىپ، بىر ئوچۇم توپىسىنى ئۆز يۇرتىغا ئېلىپ كېلىپ، مالۋاي يۇرتى ئالدىدا قۇرئان ئوقۇتۇپ دەپنە قىلدى. ئىش-چارە داۋامىدا ئۇلۇغ ۋەتەن ئۇرۇشىدا ۋاپات بولغانلارنىڭ خاتىرىسىگە ئورنىتىلغان يادىكارلىق ئالدىدا يۇرت جامائەتچىلىك ۋە مەكتەپ مۇئەللىملىرى بىلەن ئوقۇغۇچىلار جەڭگىۋار جەڭچىنىڭ روھىغا تازىم قىلىشتى. مەراسىم جەريانىدا پەرىشتە باغچىسىدا تەربىيەلىنىۋاتقان گۆدەكلەر جەڭگىۋار ناخشىلارنى ئىجرا قىلىپ، چارە-تەدبىرنىڭ تەسىرلىك ئۆتۈشىگە زەمىنە ياراتتى. ئادەمزات تارىخىدا ئۆچمەس ئىز قالدۇرغان ئۇرۇش مەڭگۈلۈك يادىمىزدا. ھېچكىم ئۇنتۇلمايدۇ، ھېچ نەرسە ئۇنتۇلمايدۇ. ئۆلدى دەيدۇ، ئىشەنمەيمەن، باتۇر ئۆلمەيدۇ. ئەل پەرزەنتى قارا يەرگە ھېچ كۆمۈلمەيدۇ. ئۇنىڭ ئۆمرى زېمىن كەبى باقىدۇر مەڭگۈ. قۇياش باركى، ۋەتەن باركى، كىم ئۆلدى دەيدۇ دېمەكچى. ئەسسالامۇ ئەلەيكۇم، ھۆرمەتلىك كۆرەرمەنلەر! ئېفىردا قازاقىستان ئۇيغۇرلىرى. مەن شاھنىزا ئەزىز قىزى. بۈگۈن بىز قۇتلۇق مالىۋاي يۇرتىغا ئېلىشا ئاكا ماخمېتوۋنى ئەسلەش كېچىلىكىدە مېھمان بولۇپ ئولتۇرىمىز. ئاشۇ ئوچۇق لاگېرغا بىزنىڭ بوۋىلىرىمىز 41-يىلى سېنتيابىر ئايدا تۈننىڭ سوغۇقىدا ئېلىپ كەلگەنكەن، نېمىسلار ئۇلارنى شۇنداق ئادەم ئەمەس، ھايۋان سىياقلىق كۆرسەتكۈسى كېلىپ، ئۇلارنى ئاچ قويۇپ قاتتىق قىينىغانكەن. بىزنىڭ بوۋىلىرىمىزغا ئەڭ ئېغىر ئىشلارنى بېرىپتۇ. ئەڭ ئېغىر ئىشلارنى ئىشلەپ كەلگەندىكىن، بۇ بوۋىلىرىمىزغا قولىغا نېمە چۈشسە، شۇنىڭ بىلەن بۇ نېمىسلار ئۇرۇپ جازالايدىكەن. ئەسسالامۇ ئەلەيكۇم، ھۆرمەتلىك قازاقىستان ئۇيغۇرلىرى تېلېكانالىنىڭ تېلېتاماشىبىنلىرى. بۇ خەۋەر بىزگە ئالدىنقى كۈنى يەتكەن ئىدى. بىراق بىز مۇنداق زور، چوڭ تەنتەنىلىك بولۇپ ئۆتىدۇ دەپ ئويلىماپتىمىزكەن. بىراق دىلنازا ھەدەم دېگەندىن كېيىن، ماشۇنداق كېلىۋاتىمىز دېگەن خەۋەرنى نۇرجامال ھەدەم خاسانوۋاغا خەۋەرلىگەن ئىكەن. نۇرجامال ھەدەم خاسانوۋا تېخى تۈنۈگۈن بىزگە خەۋەر بەردى. مۇشۇ بىر كۈننىڭ ئىچىدە بارلىق مەراسىمنى تەييارلاپ، تەنتەنىلىك دەرىجىدە ئۆتكۈزۈشنى مۇشۇ مالىۋاي يۇرتى بولۇپ شۇنى يەشتۇق. شۇنىڭ بىلەن مۇشۇنداق ئىش چارىگە ھەممىمىز بۈگۈن يىغىلىپ كەلدۇق. ھەممىسىگە رەھمەت، ئاساسەن سىلەرگە رەھمەت. يىراقتىن كەلگەن ئىرشات ئاكاملارغا، جۇمھۇرىيەتلىك ئۇيغۇر مەدەنىيەت مەركەزلىرىگە، ئىلى ۋادىسى گېزىتىغا، ئۇيغۇر ئاۋازى گېزىتلىرى مۇشۇ ھەممە ياقتىن، يان ياقتىن كەلدى. بىز ئىنتايىن خۇشالمىز. بۇ ئەلۋەتتە شۇنچىلىك زور تەنتەنە بىلەن ئۆتۈلىدىغان مەراسىم دەپ ئويلايمەن. چۈنكى 101 سالدات دېگەن كۆرسىتىشنى كۆرسەك، شۇنىڭدىن ھەممە نەرسە مەلۇم. ئىنتايىن بىر كۆڭۈلدە قالىدىغان بىر ۋەقە بوپتىكەن. ئۆزىڭىزنىڭ ئومۇمىي ئالغان تەسىراتلىرىڭىز بىلەن بۆلۈشسىڭىز. ئەمدى ئۆزۈم تارىخچى مۇئەللىمى بولغاندىن كېيىن، شۇڭلاشقا تەسىراتىم چوڭقۇر بولدى. ئەلۋەتتە، شۇنچە يىلدىن كېيىن ئۆزىنىڭ بوۋىسىنىڭ ياتقان توپرىقىنى، بىر ئوچۇم توپرىقىنى بولسىمۇ ئېلىپ كەلمەك ئۇ قىيىن. شۇنىڭغا قەيسەرلىك كۆرسەتكەن دىلنازا ھەدىمىزگە رەھمەت. ۋە ئۇنىڭ بالا-چاقىلىرىغا، ھەممىسىگە رەھمەت ئېيتىمىز. مانا بۈگۈن ئارىمىزدا شۇنچە تەن سالامەتلىكىگە قارىماستىن، مۇدانا ئانىمىز ۋە كلىم ئاتىمىز ئولتۇرىدۇ. ئۇلارغىمۇ زور تەن سالامەتلىك تىلەيمىز. سۆھبىتىڭىزگە رەھمەت. رەھمەت. 28 апреля 2022 года в Институте искусств, культуры и спорта Казахского национального университета имени Абая на кафедре художественного образования прошёл авторский мастер-класс исследователя древних рунических памятников, директора Центра тюркских рунических письменностей Ерлана Еспенбетова, где разбиралась древняя орхонская и енисейская печать. Мастер-класс посетили известные учёные, студенты и активисты. Мероприятие, проведённое в рамках проекта посольства США в Казахстане, вызвало большой интерес у всех участников. А в рамках проекта, инициированный посольством США в Казахстане, Казахский научно-исследовательский институт культуры занимается проблемами тюркской народности, а непосредственно уйгурами. То есть мы в данном проекте рассматриваем различные вопросы, исторические аспекты происхождения уйгуров, письменности уйгуров, а также современное его состояние. Данный проект финансирует, опять-таки, посольство США в Казахстане. Но у нас там задействованы многие учёные, а также наверняка многим известный уйгурский учёный Камалов. Председатель Республиканского этнокультурного центра уйгуров Казахстана, член Совета Ассамблеи народа Казахстана Нурумов Шаймардан Усаинович посетил сёла Большой и Малодихан в Уйгурском районе Алматинской области, откуда сам является родом, в которых организовал доставку из Алматы и посадку 3-метровых саженцев дуба. Посадка прошла в скверах, парках, школах и мечетях сёл. В акции также принял участие аким Уйгурского района Нурахунов Шухрат Турдахунович и акимы сёл. После посадки деревьев Шаймардан Нурумов посетил пожилых представителей региона, которым передал 25-килограммовые пакеты с продуктами питания в честь священного месяца Рамадан. ئاپرېل ئېيىنىڭ ئاخىرقى كۈنلىرىدە قىرغىزىستان ئۇيغۇرلىرىنىڭ ئىتتىپاق جەمئىيىتى، تاشكەنت شەھەرلىك ئۇيغۇر مەدەنىيەت مەركىزى ھەم مىر نەشرىيات ئۆيىنىڭ ئۇيۇشتۇرۇلۇشى بىلەن ئۇيغۇر دىيارى تارىخى بويىچە ئىلمىي ئەمگەكلىرى بىلەن كۆپچىلىككە تونۇلغان ئاتاقلىق ئالىم، تارىخ پەنلىرىنىڭ دوكتورى نەبىجان تۇرسۇن بىلەن ئىجادىي ئۇچرىشىش بولۇپ ئۆتتى. شۇنداق بىزنىڭ تارىخىمىزدا ئاز ئۇچرايدىغان بىر خۇشاللىقنىڭ گۇۋاچىسى بولۇۋاتىمىز. مىللىتىم، خەلقىم، ۋەتىنىم ئۇرغۇپ تۇرغان يۈرىكى بار يىگىتلەر ئارقىلىق بىز پەخىرلىنىمىز. مانا بۈگۈن شۇنداق بىر ئۇيغۇرنىڭ ھەقىقىي ئەركىكى، ھەقىقىي زىيالىيسى، ھەقىقىي ئۇستازى نەبىجان تۇرسۇننىڭكى چوڭ بىر ئىجادىي ئۇيۇشمىسىدا ئولتۇرۇۋاتقىنىمغا مەن شۇنچىلىك بىر خۇرسەنمەن. مۇشۇ كۈنلەردە مىللىي مائارىپىمىزنىڭ جانكۆيەرى، تەجرىبىسى مول ژۇرنالىست، تەرجىمان ھەم مەتبەئەچى مالىك مۇھەمدىنوف 60-باھارنى قارشى ئېلىش ئالدىدا تۇرىدۇ. پۇرسەتتىن پايدىلىنىپ، مىڭلىغان گۆدەكلەرنىڭ ساۋاتىنى ئېچىشتا مول تۆھپىسىنى قوشۇپ كېلىۋاتقان مىللىي ئۇستاز، ئەزىزانە ئىنسانغا ساغلام سالامەتلىك، ئائىلىۋى خاتىرجەملىك ھەم ئىجادىي ئۇتۇقلار تىلەيمىز. تەۋەللۇدىڭىز مۇبارەك! 30 апреля 2022 года Казахский национальный университет имени Аль-Фараби организовал со студентами праздник 1 мая, День единства народа Казахстана. На этом празднике присутствовал председатель городского уйгурского этнокультурного центра уйгуров Казахстана Убулов Османжан Турсунович. На этом наша программа подходит к завершению. В эфире был канал «Казахстан Уйгурлары» с программой «Новости». Здесь делают честные новости. بىزنىڭ پروگراممىمىز مۇشۇنىڭ بىلەن تامام. ئېفىردا بولغان قازاقىستان ئۇيغۇرلىرى كانالى خەۋەرلەر پروگراممىسى. سەمىمىي خەۋەرلەر بىزنىڭ كانىلىمىزدا.